سیکیورٹی فورسز ءَ 8 ءُ 9 اگست ءِ نیامی شپ ءَ پاک افغان سرحد ءَ گوں سمباز ءِ کش ءُ گور ءَ کلیئرنس آپریشن کتگ، چرشی ءِ سرا 14 بھارتی سرپرست یافتہ خوارج جنگ بیتگ اَنت۔ I S P R ءِ ردا جنگ بوتگیں خوارج ءَ چہ اسلحہ، بارود ءُ تراکناکیں مواد ہم دست کپتگ۔ دو روچ ءَ انسداد دراندازی آپریشن ءَ جنگ بوتگیں خوارج ءِ کچ 47 ءَ سر بوتگ۔ سکھر ءَ سی ٹی ڈی پولیس ءَ مزنیں کاروائی کنان ءَ بین الصوبائی اسلحہ اسمگلنگ ءَ ہوار چار ملزمان دزگیر کنگ ءِ دعوی کتگ۔ سی ٹی ڈی ربالکار ءِ ردا چیریں ہال ءِ سرا 100 فٹ روڈ ءِ سرا چھاپہ جنگ بوتگ۔ اے نیام ءَ بلال راجپوت، ابراہیم گڈانی، علی حسن ساوند ءُ نادر ساوند دزگیر کنگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ غزہ ءِ سرا ناجائز کنٹرول ءِ سرا اسرائیلی منصوبہ ءِ فیصلہ ایر جتگ۔ وتی یک مذمتی بیان ءَ شہباز شریف ءَ گوشتہ، اسرائیلی کابینہ ءِ منصوبہ فلسطینیانی ہلاپ جنگ ءَ ہترناک گیشی ءِ مترادف اے۔ آئی ءَ گوشتگ، غزہ ءَ فوجی کاروائی ءَ چہ پیسر برجاہیں انسانی بحران گیش نگیگ کاں۔ اسرائیلی کابینہ ءِ فیصلہ خطہ ءِ امن ءِ کجام ہم امکان ءَ ہلاس کاں۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ زائرین ءِ جیڑہ گوں شور ءُ سلاہ ءَ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ زمینی راہ بند کنگ نہ بیت۔ ایم ڈبلیو ایم ءِ راہشون ءِ ہمراہ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ مروچی علامہ راجہ ناصر عباس ءَ گوں ٹیلی فونک رابطہ بوتگ۔ آئی ءِ یکیں لوٹ بیتگ کہ زمینی راہ پچ کنگ بہ باں۔ سندھ اسمبلی ءِ اراکین اسمبلی ءِ پگار ءِ گیشی کنگ ءِ بل متفقہ وڑ ءَ منظور کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا وزیر قانون ضیاء الحسن لنجار ءَ اراکین اسمبلی ءِ تنخواہ ءُ مراعات ءِ گیشی ءِ اجازت درگت ءَ بل ایوان ءَ پیش کتگ۔ ایشی ءِ سرا درستیں ممبران ءَ ڈیک جنان ءَ پلہ مرزی کتگ ءُ ایوان ءَ بل ءِ متفقہ وڑ ءَ منظوری داتگ۔ تحریک انصاف ءِ سیکرٹری جنرل سلمان اکرم راجہ ءَ وتی بیان ءَ شیر افضل مروت پارٹی ءَ چہ الگ قرار داتگ۔ پی ٹی I پارلیمانی دیوان ءَ شیر افضل مروت ءِ پارٹی ءَ واتری ءِ سرا شور ءُ سلاہ بوگ لوٹی۔ پی ٹی I ءِ باسکاں گوشتگ کہ شیر افضل مروت ءِ موقف ہم اشکنگ بہ بیت۔ اسد قیصر ءُ شہریار آفریدی ءَ شیر افضل مروت ءِ واتری ءِ سرا موقف پیش کتگ۔ پاکستان ءَ ہفتہ وار گران نہادی شرح ءِ تہا 0.05 درسد گیشی بیتگ۔ ادارہ شماریت ءِ حساب ءُ داد ءِ ردا گران نہادی ءِ سالانہ شرح 1.73 درسد ریکارڈ بوتگ۔ ادارہ شماریت ءِ ردا گوستگیں ہفتگ ءَ 12 چیزانی نہاد گران، 12 چیزانی نہاد ارزان بوتگ، چوشکہ 27 چیزانی نہاد مھکم بوتگ اَنت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہور شنزگ ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی شہر ءَ زری گوات ہم چلگ ءَ اَنت، وہدے ہور شنزگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی درجہ حرارت 32 ڈگری سینٹی گریڈ ءَ، گوات ءِ تہا نمی ءِ تناسب 69 درسد ءَ، چوشکہ مغربی سمت ءَ چہ 15 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات کشگ ءَ اِنت۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز فتنہ الہندوستان ءِ خوارجین ءَ افغان سیمسر ءَ چہ دراندازی کنگ ءِ کوشش بے سوب جوڑ کتگ۔ سیکیورٹی فورسز ءَ دراندازی ءِ کوشش کنوکیں 33 خوارج جتگ اَنت۔ سیکیورٹی فورسز ءَ ژوب ءِ دمگ سمبازہ ءَ بھارتی سرپرست خوارج نقل و حرکت ءِ پٹ ءُ پول کتگ۔ جنگ بوتگیں خوارجانی قبضہ ءَ چہ مزنیں کساس ءَ سلاہ، گولہ بارود ہم برآمد بوتگ۔ بھارتی سرپرستی خوارج ءِ ہلاپ کامیاب کاروائی ءِ سرا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ دلجمی درشان کتگ ءُ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءَ دژمن دراندازی ءِ کوشش بے سوب جوڑ کتگ ءُ قوم ءِ سر فخر ءَ چہ بلند کتگ۔ جرات مند ورناہاں سلام کہ آہاں بھارتی سرپرستی خوارج ءَ واصل جہنم کتگ۔ بھارتی سرپرستی خوارج ءَ جہنم واصل کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، سردار بہادر خان ویمن یونیورسٹی یک مثالی اعلیٰ تعلیمی ادارہ جوڑ کنگ مئے اولی ترجیح ایں۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ وائس چانسلر ڈاکٹر روبینہ مشتاق ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ گپ کنان ءَ گوشتگ کہ لیسی شپ یک قومی ذمہ داری یے، ورنا مئے قومی قیمتی اثاثہ آں، آہاں معیاری تعلیم ءُ محفوظ تعلیمی ماحول فراہم کنگ المی ایں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ نودربراں گوں ہاسیں گند ءُ نند کتگ۔ نودربراں افواج پاکستان ءَ چہ یکجہتی درشان کتگ۔ راولپنڈی میڈیکل یونیورسٹی ءَ D G I S P R ءَ نودربراں گوں ہاسیں نشست برجم دارگ بوتگ۔ D G I S P R ءَ اے موہ ءَ نودربرانی جستانی پسو داتگ۔ نودربرانی نیمگ ءَ چہ اے سیشن ءِ سرجمیں پذیرائی ءُ قومی جذبہ درشان کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان آذربائیجان ءُ آرمینیا ءِ نیام ءَ تاریخی امن معاہدہ ءِ خیر مقدم کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، امریکی صدر ٹرمپ ءَ دوئیں فریقین نزیک آرگ ءِ واستہ معاہدہ کنگ ءَ کمک کتگ۔ معاہدہ جنوبی قفقاز ءَ امن، مھکمی، کمک یک نوکیں دور بندات کنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ اسرائیل ءِ غزہ ءِ سرا سرجمیں کنٹرول ءِ فیصلہ خطہ ءِ امن ءُ مھکمی ءِ واستہ سنگین ہترہ قرار داتگ۔ گوترس ءِ ربالکار ءِ ردا اے گام ایوکا نہ کشیدگی ءَ گیش کنت، بلکہ بازیں فلسطینی ءِ زند ءِ زیر حراست، مردمانی سلامتی ءُ انسانی جاورحال ءِ سرا ہترہ ءَ۔ آئی ءَ زوت جنگ بندی، انسانی کمک ءِ بلا رکاوٹ فراہمی ءُ درستیں قیدیانی غیر مشروط رہائی ءِ لوٹ کتگ۔